تربت میں سرکاری ملازمین کی تنظیموں کا اتحاد۔ بلوچستان گرینڈ الائنس کیچ کے زیر اہتمام صوبائی مطالبات کے حق میں ایک بڑی احتجاجی ریلی نکالی گئی۔ Rally boys model high school سے شروع ہو کر پریس کلب پر اختتام پذیر ہوئی۔ ریلی کی قیادت B G a action committee catch کے ضلعی آرگنائزر حاجی اختر ایاز بلوچ سمیت دیگر نے کی۔ بی جی اے کیچ کے سربراہ اختر ایاز نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے بتایا کہ لاچار بوتگیں واسطہ کہ مئے بنیادی مسئلہ یک ملازمے ءِ، آئی ءِ گریجوٹی، آئی ءِ پنشن ءِ۔ انو پنشن اصلاحات ءِ نام ءِ سرا مئے پنشن ءِ تہا، مئے گریجوٹی ءِ تہا کٹوتی کنگ بوگا انت۔ آ ہمے امید ءَ نشتہ، بلے اے اصلاحات کہ پیداکیں او اے کہ سرکار اے پالیسی کہ زرتا، چرشی ءَ چہ مئے پنشن ءِ سرا کہ اثر کپی، گڑا ما وتی آ امید ءَ کامیاب نہ بیں کہ آ ما زندگی بھر داشتا۔ اے پنشن ءَ را کٹ جنگ و ملازم ءَ را کہ وتی سجی زندگی ءَ سروس داں، ہمے کہ است گورنمنٹ ءِ توکا ریڑھ کی ہڈی حیثیت ایں، آئی ءَ را سفر کنگ پرمائی۔ منی خیال ءَ اے لیبر قوانین ءِ ہم خلاف ایں، انسانی حقوقانی ہم خلاف ایں، و مئے ملازمینانی واسطہ یک بلاہیں نقصانے۔ ہمے خاطرا ما لاچار بوتگیں کہ ما یک گرینڈ الائنس جوڑ بکنیں، سجیں ملازمین تنظیم گوں اتحاد و انضمام ءَ اے کستیں چیلنجزانی مقابلہ بکنیں۔ حاجی اختر ایاز بلوچ نے حکومت سے ملازمین کے بنیادی حقوق کی فوری بحالی، ملازمین کی اپ گریڈیشن اور ترقی کو سروس رولز کے مطابق یقینی بنانے کا مطالبہ کیا۔ تنخواہوں میں عدم مساوات کو ختم کر کے تمام ملازمین کو گریڈ کے مطابق یکساں تنخواہ دی جائے۔ پنشن اصلاحات کو فوری طور پر واپس لیا جائے۔ سرکاری اداروں کی نجکاری اور ڈاؤن سائزنگ کا فیصلہ منسوخ کیا جائے اور لواحقین کا کوٹہ بحال کیا جائے۔ وش نیوز، کیچ، بلوچستان۔